መገዲ ጃፓን መበል 24 ክፋል ሰላም ዝኸበርኩም ስድራ ሞዛይክ ባህሊ ከመይ ቀኒኹም ሞዛይክ ባህሊ ትጅምራላ ንሎሚ መበል 24 ክፋል ሞዛይክ ባህሊ ልዕሊ እቲ ዝተሎ መስተዓወተ ሰራሕተኛ ሽያጥ ቀዳማይ ሚኒስተር ብዝብል ኣርእስቲ መደብ ክህልወና እዩ ምሳና ሓቢርኩም ፅንሑ ብምርጫ ይኹን ብኻልእ መገዲ ናብ ስልጣን ዝመፁ መራሕቲ ዓለምና ንኩነታት ናብራ ዝመርሕዎ ሕብረተሰብ የመሓይሽ ዝበልዎ ትልምን ሸቶን ሓፂርን ነዊሕን እዋን ይሕንፅፅ እዮም ከም ኩነታት ነናይ ሃገሮም ፖለቲካውያን ስርዓተ ምርጫን ዝፈላለ እኳ እንተኾነ ኣብዛ ዘመናዊት ዓለም ዘይትልም መራሒ ወይ መንግስቲ የለን ምባል ይከኣል ብናፃን ዲሞክራስያዊ ምርጫ ናብ ስልጣን ዝመፁ መራሕቲ ኣብ ምርጫ ንምዕዋትን ዳግማይ ንምምራፅን ህዝቢ ሃረር ዘብል ቁጠባውን ማሕበራውን ትልሚ ምቕራብን ንተግባራውነቱ ፈንጠርጠር ምባልን ቀንዲ ስርሖም እዩ ብሓይሊ ስልጣን ዝሓዝ ውልቀ መልእኽቲ እውን እንተኾኑ ብርቱዕ ተቃውሞ ተጓሂሩ መንበረ ስልጣኖም ከየነቓነቐ ህይወት ህዝቦም የመሓይሽ ዝበልዎ ቁጠባውን ማሕበራውን ሸቶታት ንህዝቦም ምቕማጥ ይግብኦም ንጉስ እውን እንተኾነ ኣገዛዝኣ መለኮታዊ ስልጣኑ ንኽቕፅልን ንስልጣኑ ብዝበለፀ ንኸደልድልን ሃገሩ እትበጽሖ ሸቶ ማእከላይን ነዊሕን ትልሚ ንህዝቡ ኸርእ ኣለዎ ትልሚ እቲ ቐዳማይ ተግባር መሪሕነት እዩ ኣብ ብዙሓት ሃገራት ከም ዝረአ ንህዝቢ ሃነን ዘብል ትልሚ ኣብ ምድላው ዝሓምቕ መንግስቲ ወይ መራሒ የለን እቲ ምፍልላይ ኣብ ተግባር እዩ ብዲሞክራሲ ኣብ ዝምራሓ ሃገራት ንዝተለሞ ትልሚ ዝዕወተ መራሒ ካልኣይ ግዜ ናይ ምምራፅ ዕድሉ ኣዝዩ ርሒቡ እዩ ቃሉ ምዝዓጽፍ ግን ህዝቢ ንጊዜ ምርጫ ተጸቢዩ ብድምፂ በታ ዝመጻ የፋንዎ ከም ጃፓን ኣብ ዝኣመሰለ ሃገራት ድማ መራሒ ንምስንባት ናይ ግድን ጊዜ ምርጫ ምጽባይ ኣየድልን እዩ ኣጋውላ ናይቲ ቐዳማይ ሚኒስተር ርኢኻ ኣብ መዓልታት ወይ ድማ ኣዋርሕ ኣይተድልየናን ኢኻ ክትብል ትኽእል ኢኻ ስለዚ ድማ እዩ ድሕሪ ኻልኣይ ኲናት ዓለም ኣብ ዘሎ ጊዜ ንጃፓን 38 ቀዳሞት ሚኒስትራት ዝመርሕዋ ካብዚኦም ቶም 400 መዓልቲ ኸየእከሊኦም ካብ መንበረ ሥልጣኖም ተሰጒጎም ብርክት ዝበሎ ቐዳሞት ሚኒስትራት ድማ ብምርጫ ምስ ተሰናበቱ ፖሊሲኦም ኣብ ማዕራርኦም ናብ ሥልጣን ተመልሱሉ ኣጋጣሚታት እውን ኣሎ ኣብ ፖለቲካ ጃፓን ከምዚ ዓይነት ኣጋጣሚ ኣብ ዝተፈላለየ ጊዜ ተኸሲቱ እዩ ድሕሪ ኻልኣይ ኲናት ዓለም ንዝሓለፈ 74 ዓመታት ንጃፓን ሓደ ሰልፊ ጥራይ መሪሕዋ ኽብሃል ይከኣል እዚ ሰልፊ እዚ ድማ ሰልፊ ሊበራል ዴሞክራቲክ እዩ ኣብ ውሽጡ 68 ሥልጣን መሪሕነት ካብ ሰልፊ ሊበራል ዴሞክራቲክን ንሰለስተ ዓመታት ጥራእዩ ካብ ኢዱ ወፂኡ ተቃወምቲ እቲ ሰልፊ ሰልፊ ዲሞክራቲን ሰልፊ ሶሻሊስትን ኣብ ምርጫ ሰለስተ ጊዜ ተዓዊቶም ናብ ሥልጣን ደይቦም እኳ እተነበሩ ነቲ ሃገር ኣብ ምምራሕ ዓቕሚ ስለ ዝወሓዶም ናብ ዝመፅዎ እዮም ተፋንዮም ሓደሓደ እዋን ሰልፊ ሊበራል ዲሞክራቲክ መንግስቲ ዝኸውን ድምፅና ውሓዶ ምስ ካልኦት ንኣሽቱ ሰልፍታት ልፍንቲ እናፈጠረ መንግስቲ ዝመስረተሉ ኣጋጣሚታት እውን ነይሩ ኣቐዲሙ ኸም እተሓበረ እቲ ሰልፊ ኣብ ጥምረት ሰልፊ ሊበራል ዴሞክራቲክን ኣብ 1955 ዓ ም እዩ ተመስሪቱ ሓደሓደ ተንተንቲ ፖለቲካ እቲ ሰልፊ ኣይ ሊበራል ኣይ ዲሞክራስያዊ ዘይኮነስ ስሩዕ ዝኾነስ ንሓሳብ ዘይብሉ ሰልፊ እንምባል ይነቕፍዎ እቲ ሰልፊ ኣብ ውሽጡ ዝተፈላለየ ድሌታት ብዘለዎም 5 ጕጅለታት ዝተመቓቐለ እዩ ቁጽርተን ጕጅለታት ሓደሓደ እዋን ክብ ሓደሓደ እዋን ድማ ለጠቕ ክብል ይኽእል ንድሌት እዘን ጕጅለታት እዚአን ኣተዓሪቕካ መራሒ ናይቲ ሰልፍን ቀዳማይ ሚኒስተር ጃፓንን ምዃን ኣዝዩ ፈታኒ እዩ ስለዚኦም ቀዳሞት ሚኒስትራት ጃፓን ኣብ ውሽጢ ሓጺር እዋን ካብ ሥልጣን ዝሰናበቱ ሓደሓደ ተንተንቲ ፖለቲካ ኣብ ጃፓን ቀዳማይ ሚኒስተር ምዃን ማለት ኣብ ዝረሰነ መቕሎ ኮፍ ምባል ማለት እዩ ይብሉ ሃያቶ ኢኪዳ ኣብ 1960 ዓ ም ኣብ ቦንበር ሰልፊ ሊበራል ዲሞክራቲክ ኮይኑ ተመሪጹ ሽዑ ዝተገብረ ምርጫት ሰልፊ ዝበዝሐ መናብር ስለ ዝተዓወተ ቀዳማይ ሚኒስተር ኮይኑ ተሾመ ቀዳማይ ሚኒስተር ኤኬዳ ኣብ ሂሮሽማ እዩ ተወሊዱ ኣብ ዝሓለፈ ክፋላት ከም ተጠቕሰ ሂሮሽማ ኣብ ማእከላይ ኲናት ዓለም ብኣቶሚክ ቦምብ ናብ 5 ካብ ዝተቐየራ 2 ከተማታት ጃፓን እቲ ሓንቲ እያ ቀዳማይ ሚኒስተር ኤኬዳ ካብ ዩኒቨርስቲ ቶኪዮ ምስ ተመረቐ
اب تحت منستر غنزب اب زنبره بيت صحفات قمرخيو سرح جميرو حلاف بيت صحفات قمرخ كتما اكوايتو بمخان الناقل قلن كلو بسنكزة قاتم حمام نغلطة عمتات بزيدو موز فقاد بموساد سرح دو كبل تقديدو نيرو تعنا مستمحايا شدما ابال منستري غنزب بمخان نابت بيت صحفات تتسنبره ابت منستري ننوح زبال عمتات بمصناح كساب درجة مخطل منستر بصحي أبشعن تعاد تميتنا 40 شمونتن عمرت أبشعن تعاد تميتنا 40 شمونتن عمت أمرد دماء بفقادو كان مزنوتو بمراد من سلفي ليبرال تتسنبره أبت أوانتي سلفي ليبرال ديمقراطيكن أي توهادا نيران كلتي أن سلفتات أبشعن تعاد تميتنا 50 حموشتن عمت أمرتين وهدة فتيران زبهال أوهدة تن سلفتات هياتو إيكيدان أقدمنا تغسنايو شغيرو يوشيدان زلا على ترى كم زنوبرو منقر هياتو إيكيدا ببوليتيكاو أتحساس بقو ننبسو خمتم هاراي ناشيغيرو يوشيدا غيرو إزغطرا أبشحن تشعات تميثن أربعان تشعات عمى تمرت هياتو إيكيدا نستولد الله ختم هيرو شما وكيلو نابال نت بارلاماتو هدادره أبتمر جاب معواد ما أب كابينة منسترات شغيرو يوشيدا منستر غنزب كوينو تشمه منستر غنزب عبد نبرو لغزيه بانكتات لمعاتن اهغراو متحقازن جابان نخ مصرتا اب قدميت كوينو تواسييو نسلست عامتات منستر غنزب كوينو دحر مسراحو اب شحن تعات تميتن حمسان كلتن عامت امرت منستر اهغراو نقدن اندستورين جابان MITI بمخان تشمه اب زحلاف النتزقن نحاد ورح تراي سريحو منستر كوينو مستشمه البرلما بزغات امو ترير تقاومو كان مزنتو بفقادو كلي تغديدو كند مخنيات ناي تزغات امو تقاومو ن بارلما ابز قروبت المقطبا بابالات بارلما نستلعل حتتات ذهبو ملسيو نت بارلما زقروبت المي اب قطبا جابان عبيت اندستريتات نقص فحفح تخرت ذهبي نيرو اب تنس زقروبت المي نعشتو اندستريتات كاب تورت منغست تعالين نبرا أبالات بارلما تزقربة المقطبة نعاشتو اندستريتات كاب عداقا خوصان كهسيان زقبريو بمبال نزقربو حساب اتقندو قداي عبيت اندستريتات أسفافيهن هاقرنات معبل مبر ازت المزي تتقبيرو ستوسن ازغسرو وننتن عاشتو اندستريتات قزارو سموالا يدفقو اي قدسن ننيو بمبال حياتو ايكيدا ملسه بزي زربازي كاب أبالات بارلمان هزبن عبت عاومو سلزقات عمو مستشومة عبحاد ورحي سلطانو بغزة أفقادو نخقدف تقديديو حياتو إكدا كان منستر MITI بفقادو مسلغاقه بزيزوخونا سلطان منقستي أبال بارلامات راي كوينو نا أربعة عامتات سنحه أبناي بارلامات سنحيتو أبال استفلاليا كوميتيتات بمخان نقوح ستافيا نبرو منقست نمسفحفع عبيت تكالات كل ما يدعوي أهجروا حجز كجبر الله ونزب القطبة وحسابه أبزرخه بمدرخ كجاو حتشانه يو أب كم زخنة تعتن كله أب شين تعت ميتن سوسان عم تمرت مرجع أبوم برنسل سلفي ليبرال ديمقراطيك تخايده أب زحيال مرجع أم زنبرم مرجع بمستافكا حياته إكيدا أبوم برنايت سلف خوي نسلس تمرت إيه حلف النت قدامي مينستر نت جابان تركبه حياتو إكيدا أبشحن تعات تميتن سوسان عمت أمرت قداماي منستر جابان كوينو مستمرت سيه نتي ننويح عوان زحاس بوزو نبرا حساب قطبام بقس بمقبار تلم منقستو وقعاو قبره تلم قطباو آتاو بعزفناي معباي تلمي إنكام دابلينج بلان تواهيلو يتسواع نايزو غروبة تلم قطبا كندشتو ناي نفسو كف جاباناوي آتاوي أوشت عصر تعمتات بعزف معبايو نايت تلمخال عايشو تدما سرح زخئلن زدلن كل جاباناوي سرح كم زهلو مقباريو تلمقو طبا قداماي منستر نا بارلاما مسكروه بركز زبالو مهورات سنقو طبان بوليتيكا نياتاتن ازي سبزي تعنا يبولن ديو مبالو ماي طرفن حرايس كاقو طبا زهاجر بز طباهيلو زلو بعزفو على عبه كما يجيرو يقاتاو نفسك كف جاباناوي بعزف عاب زخئل إلوم زحاتتو وحدات هاي نورن قدامي منستر إكيدا بمنصر بوليتيكا زغمت أشطو أب جابان عرقن متسوارن كسفن مقباري نيرو بمصر رت المقطبة قدامي منستر إكيدا أتاو نفسو كف جابان أوي أب عصر تعامتات بعزفن معباي
عمتاوي شوعات نتبخلته مئتاوي تعبيت كمزقبال لوو عبت زمنتي كندز زمتانو اتاو عبيت كتبام مزقاب ولا حانت بحرياو تسقان زي بالله جابان كم حلمي ترايو كنميو بخمز درجة عبيت كتبا زمزقبت كالق هاقرون بزعبا مهلاو حبريتاين برن بازخوا نباتي بحلم انت زي كوينو بقبرك خوناي كليني نستوهالة المقتبا بقدام النت كابينيو دحيرو دما بارلاماو اصدقو ناب صراحة اتوه نتقدم اي منيستر نتل مقطبان متقبار متجمرة اقدمو تخورة هيبو زكناوانو تقبار ابستفال عليات الكالات بصراحة نياتاتي اللعال نزنبرة سفيح تقاومو معلا بخمز ركب مقباريو باز دما بتوم صراحة نياتات كابز ركب مقصف تقادست نزقبر اقدمو زواج حق تقباراو بمقبار بعد ما صراح دو مبال نزحق ونازنبرات الكالات سنماو اير كمزة تنفسا قبره كنميو قدامي منيستر بزنبره شاقيرو يشودا زوات صحق سرحتنيا نايمولو عدمة سرحتنيا مالت لايف تايم امبلويمنت زبارات عينيرو ازي اتوم سرحتنيا تات ابسرحو اندسترتات سمعيت وان النت نخحادروم زحق زينيرو اب جابان تغوصار نت مولو عدمن كينو ازخايد نولادكا ابوتاها تكيكا تروتا موصان مس موصا ازحق زي اي تجمرو كم زعينة تاسرارحا اتوم سرحتنياتاتن وننتن نحاد علامات حبابيروم نخسرحو فريام النت بلعو الدرجان خعبن عبي عبر كتو غيريو كندما بقسي بوليسي قطابا قداماي منستر اكيدا كلتا قدياتي نيرو اتفلا ماي نعبيت مسرت نزخونا عبيت اندسترتات مبرتاع كخون كلو اتخال عيد ما مسفحفاح تكنولوجيو لعول تكنولوجي بمتقام تحوط صريت نزنبرانن بحسرناتي فلتان زنبران تكالات إلكترونيكسن أجرقتن جابان صريت فريامنت من محياش تخال عبي تخرط استوهابو قداي نيرو أبشعن تشعات تميتن حمساتاتن فلما سوساتاتن صريت فريات إلكترونيكس جابان درج أزوردن بحسر دشيتن نيرو بسنكز حسر فريات زي أبتقزيتي جابان تصبق سماي نبران سلازد ما نزح ما عصم زمقيار قدامي انفت تخرت قدامي منستر اكيدا اينيرو اوشت تلمقطبا قدامي منستر اكيدا اتاو نفسو كف جاباناوي اوشت عصرت عمتات كينيو بعصف خمز عب مقبار ام منبر غزا نفسو كف جاباناوي سلست مسرتاوي اناقحو غزا حصابيت كدان فريجن تلفزيونن كمالا كمزلو بغلصي تقميطو نيرو اتقدامي منستر نعبيت كتابا وننتن زخونا استمرت عبيت اندسترتات فولي كونتات لقاح بانك مالت specialized loan for high growth industries ببزحي خمز قربلن قبره بدفئتن وحسنتن منقستي بانك تات جابان كلك حوخاب زخلا لقاحن العلي بمنقستن استمرت عبيت اندسترتات ببزحي لقاح كمزهباته قبره مز بزمساسل كونتات تن استمرت اندسترتات كلك حوخاب زخلا لعلي كاب بانك تات لمعاتن كال اوت العلمة انزلو وغنزب كل قحالو زخلالو من قدتات من قستت القان اتوه نت ميدا اتعا عملن ازن وسنت اندسترتات كينيو لقاح نستوسن عمتات فويتا قبر خمز رخباون تقبره من قست قداماي منيستر اكيدا اب ايدو نزنبرا بانك تاتن كال اوت مسارحيتات بوليسن بمحاز اوشت تقطبا تالقا اتييو اكايدا تقداماي منيستر قدم حجزي تفتنن مس مرحوتات متانا هفتن زي قادو بمخانو اكونوميستات جابانن امريكان ابل علم ريحنت قطبا عب نقفيتاو كفنو جمرو اتقند نقفيت اوم غنزب ببزحي نافت قطبا اتو سلازلو ني جابان اب شكو شكو نهر واغاتات كتحلايو زبل نبره برغز كم تنبيت اتوم اكونوميستاتن ابتن قدامو تحيدوت عمتات ابت هاجر لعل زخون نهر واغاتات ترايو منغست بزو وسدو استفالالي سغمتات گن نتن هر واغاتات نمقوت صار كيليو كابتن منغستو زو سودوم استفالالي سغمتات نستوسن عمتات بزي فقاد منغستي زخون عينت ناي دغه شقت ناب جابان كي اتو زبل اتتتقاسيو نازن مقتا منغست تطاملو بلحات طبق مقوت صار شرفي باطيراو صا مغباريو منيستري اهغوراو نغدن اندستريين مالت ام اي تي اي اتهاجر نطره نغرات اندستريين اقحان تكنولوجين ترايو بات إراو تساي زفق نيرو أفلما عمتا سلطان قدامي منيستر إكيدا
ብፍላይ ንኢንዱስትሪታት ብሕቲ ኣድለይቲ ዝኾኑ ቴክኖሎጂታት ዝመርፅን ዝግዛእን ዝከፋፈልን በዕሉ እቲ ሚኒስትሪ እዩ ነይሩ። መንግስቲ ክልከላ ሸርፊ ወፃኢ ብምግባር ሸቐጣት ካብ ወፃኢ ሃገር ከይኣት ብምግባር ነቲ ሕብረተሰብ ብፍርያት ውሽጢ ዓዲ ንኽጥቀም ኣገዲድዎ እዩ። እዚ ድማ ጥርዚ በፂሑ ንዝነበረ ናህር ዋጋታት ብፍጥነት ንኽወርድ ገይርዎ እዩ። ብተወሳኺ እውን ካብ ደገ ዝኣቱ ዝነበረ ኣቕሑ ኣብ ውሽጢ ዓዲ ንኽፈሪ ሓጊዝ እዩ። ብኢኮኖሚስታት ከጋጥም ተባሂሉ እዩ ዝነበረ ናህር ዋጋታትን ዝቕባበን መንግስቲ ኤኬዳ ብዝወሰዶ ወሰንቲ ዝበሃሉ ስጉምታት ብዙሕ ከይጸንሑ ኣብ ትሑቲ ቕጽጽር ኣተዉ። ሚኒስትሪ ኣህጉራዊ ንግድን ኢንዱስትሪን ጃፓን ናብ ቁጠባ ጣልቃ ብምእታው ነፍሰ ወከፍ ውልቃዊ ኢንዱስትሪ ዝምራሓሉ ጥቡቕ መምርሒ ማለት ኖቶሪዮስ ኣድሚኒስትራቲቭ ጋይዳንስ ብምውፃእ ግብራዊ ከም ዝኸውን ገይሩ እዩ። እቲ ሚኒስትሪ ካብቲ መምርሒ ዝወፀ ትካል ሸርፊ ወፃኢ ካብ ምክልኻል ጀሚሩ ካልኦት መቕፃዕታት ናይ ምቕፃዕን ስልጣን ነይርዎ እዩ። እቲ ዘጋጠመ ጌጋ ዕብይ ዝበለ ኮይኑ ምዝርከብ ድማ ኣካየድቲ ስራሕን ወነንትን ክሳብ ናብ ቤት ማሕቡስ ከም ዝኣትዉ ይገብር ነይሩ። ኣብ ቀረብ ሸርፊ ወፃኢ ምግዛእን ምክፋልን ቴክኖሎጂ፣ ልቓሕ ባንክ፣ ንግዳዊ ኣታውን ወፃእን ወዘተ እቲ ወሳኒ ትካል ሚኒስትሪ ኣህጉራዊ ንግድን ኢንዱስትሪን እዩ ነይሩ። ኣብ 1960ታት ኣብ ጃፓን ከም ሚኒስትሪ ኣህጉራዊ ንግድን ኢንዱስትሪን ዝፍራሕን ዝኽበርን ሚኒስትሪ ነበረን። ዝኸበርኩም ስድራ ሞዛይክ ባህሊ መበል 24 ክፋል መገዲ ጃፓን ተዛዚሙሎ። ኣብ ቀጻሊ መበል 25 ክፋል ሒዝና ክሳዕ ንመጸኩም ተቓጺርኩም ኣይበለና። ብሰላም ጽንሑ። ኣንጎሶም ተስፋ ምካኤል።